رەئىسىمىز ھىدايەتۇللا ھاجى بىر ئېچىلىش سۆزى قىلماقچى. مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على خير خلقه محمد المصطفى وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ھۆرمەتلىك ۋەكىلىم، مۇھتەرەم پېشقەدەم ئۇستازلىرىمىز، چوڭلىرىمىز ۋە ھەر قايسى جەمئىيەت رەھبەرلىرى، ئۆلىمالار، ئۇستازلىرىمىز ۋە سەپداش قېرىنداشلىرىمىز، ھەممەيلەننىڭ دەۋىتىمىزنى ئىجابەت قىلىپ، ئۇزاقتىن يېقىندىن ماددىي ۋە مەنىۋى قىيىنچىلىقلارنى يېڭىپ، مۇشۇ يەرگە قەدەم تەشرىپ قىلغانلىقىڭلار ئۈچۈن چىن قەلبىمدىن مىننەتدارلىق قىلىمەن ۋە جەمئىيەت تەرىپىمىزدىن، جەمئىيىتىمىزنىڭكى ئىدارە ھەيئىتى تەرىپىدىن رەھمەت ئېيتىمەن، مىننەتدارلىق بىلدۈرىمەن. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، بىز بۇ كارۋانغا چىققاندا 2009-يىل، 8 يىل بۇرۇن، 7-ئاينىڭ 4-كۈنى قەدەم قويغانتۇق ۋە شۇ ۋاقتىدا بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنى تەسىس قىلىشىمىزدىكى سەۋەب، بۇ يالغۇزلا مائارىپ جەمئىيىتىنىڭكى بىر ئىچكى تەشكىلىي پائالىيەتلىرىنىڭ بىر قىسمى دەپ قارىماستىن، بىزنىڭكى ئاساسىي مەقسەت غايىمىز شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتە، شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدا ياشاۋاتقان مۇھاجىر قېرىنداشلىرىمىزنىڭ ئوخشىمىغان سەپتە، ئوخشىمىغان پىكىردە، ئەمما ھەدەپ، ئاساسىي مەنزىل بىر بولغان بارلىق قېرىنداشلارنىڭكى ئوخشاش نۇقتىلارنى ئاساس قىلغان ھالدا بىزنى بىرلەشتۈرەلەيدىغان نۇقتىلارنى، تەرەپلەرنى ئىزدىنىپ، شۇ ئاساسىدا ھەمكارلىق، پىكىر بىرلىكى، كۆڭۈلداشلىق، قېرىنداشلىقنى كۈچەيتىش، ماسلىشىش ۋە ھەمكارلىشىش تۇيغۇسىنى ئاشۇرۇش ئۈچۈن بۇ پائالىيەتنى باشلىدۇق. ۋە بۇ پائالىيەتنى باشلىغان چېغىمىزدا 2009، 7-ئاينىڭ 4-ى ناھايىتى ياخشى بىر كەڭ كۆلەملىك ئېچىلىش بولغانتى. ئەمما لېكىن يېتىمنىڭ ئاغزى ئاش تەگسە بېشى تاش تېگىپتۇ دەپ، بىزنىڭكى سىناقلىرىمىز دائىم بىللە كۆپلەپ بولغانلىقى ئۈچۈن جىق تاۋلىنىشىمىز ئاللا تەرەپتىن ئىرادە قىلغان بولسا كېرەك. كۆپلىگەن ھادىسىلەرگە دۇچ كېلىپ، پائالىيەتلىرىمىز بەزەن ئاقساپ قالدى. يەنە سىرتتىن كەلگەن قېرىنداشلارغا ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا ئەجرى ئەزىم ئاتا قىلسۇن. شۇنچە يولدىن بېسىپ كېلىپ، شۇنچە ماددىي مەنىۋى قىيىنچىلىقلارنى كەلسەك، بۇ پروگرامما ۋاكا بولاپ كەتتى دېمەي، شۇ 2009دىكى خەلقىمىزنىڭ بېشىغا كەلگەن بۇ مۇسىبەتنى، بۇنى تېخىمۇ مۇھىم بىلىپ، شۇ كۈنلەردە پائالىيىتىمىزنى ئېسىپ قويۇپ، خەلقىمىزنىڭ دەردىگە دەرمان بولىمىز دەپ شۇ پائالىيەتلەر بىلەن بولۇپ كەتتۇق. ھازىرمۇ 8 يىلدىن كېيىن شۇ قېرىنداشلارنىڭ كۆپىنچىسى ئولتۇراپتۇ، رەھمەت ئېيتىمىز. ۋە بۇندىن كېيىنكى پائالىيەتلەرنىڭمۇ كۆپىنچە ۋاقىتتا مۇشۇنىڭغا ئوخشىغان داۋالغۇشلار، قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى. 2015-يىلىمۇ، ئۆتكەن يىلى مۇشۇ تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھادىسىسى بولغاندىن كېيىن ناھايىتى جىق بىر ۋەتەن ئىچىدىكى ۋەزىيەتنىڭكى جىددىيلىشىشى بىلەن بىرگە، تۈركىيەدىمۇ نۇرغۇن داۋالغۇشلار بولدى. يەنىلا مۇشۇ بىزنىڭكى مۇشۇ پائالىيىتىمىزدە يەنە ئېچىلىش مۇراسىمىمىزنىمۇ ياخشى بىر شەكىلدە قىلالماسلىقىمىز ۋە ھەتتا باشقا سىياسىي جەھەتتىن مەلۇم ئەندىشىلەرگە دۇچ كەلگەن شەكىلدە يەنە چىرايلىق پائالىيىتىمىزنى ئۆتكۈزۈۋالدۇق. ئاللاغا ھەمدۇ سانا ئېيتىمىز. بۇ يىلمۇ ناھايىتى كەڭ كۆلەمدە ياخشى پائالىيەت تەرتىپ ئەتكەنتۇق. ئىنشائاللا، نەتىجىسىنىڭكى ھەر جەھەتتىن ياخشى بولۇشىنى ئۈمىد ئارزۇ قىلىمىز، ئاللاھتىن ئىلتىجا قىلىمىز. بۇ تۈركىيەدە يۈز بەرگەن ھادىسە ھەممەيلەن كۆردۇق. بۇ ئىنشائاللا بىرىنچى بولۇپ تۈرك خەلقى، تۈركىيەدە ياشاۋاتقان بىزگە ئوخشاش مۇھاجىرەتتىكى ئېزىلگەن خەلقلەر ئۈچۈن، ئومۇميۈزلۈك ئېلىپ ئېيتقان چاغدا پۈتۈن ئۈممەت ئىسلامىيە ئۈچۈن بىر خەيرگە ۋەسىلە بولۇشىنى، تېخىمۇ كۈچلەنگەن ھالدا چىقىشىنى ئارزۇ قىلدۇق. ئىنشائاللا، بۇ كۈنلەرمۇ ئۆتۈپ كېتەر. بۇنىڭ تەسىرىدە تۈنۈگۈن پۈتۈن مىللەت كوچىدا نەچچە كۈن يا ئۇششاق، قېرى، چوڭ دېمەي كوچىدا يېتىپ، تۈنۈگۈن كېچىدىمۇ ياتقانلىقى ئۈچۈن بۇنداق بىر جىددىي بىر پەيتتە بىزنىڭ بايرام ھاۋاسىدا بولىدىغان تەنتەنەلىك ئېچىلىش مۇراسىمىمىزنى قىلىش توغرا بولمايدۇ دەپ نۇرغۇن تەييارلىقنى قىلغان بولساقمۇ، بۇنى كېچىكتۈرۈپ بىكار قىلىشقا مەجبۇر بولدۇق. بۇ بىزنىڭكى ئەخلاقىي ۋە ئىمانىي بۇرچىمىزدى. بۇ پائالىيەتنىمۇ ئەسلىدە كېچىكتۈرۈپ، خەلق نېمىدە مەشغۇل بولغان بولسا، شۇنىڭ بىلەن مەشغۇل بولۇشىمىز كېرەكتى. ئەمما لېكىن بۇ ئولتۇرۇشىمىزمۇ شۇ خەيرگە، خەيرنىڭكى ئۇلىنى چىڭدايدىغان بىر ھەرىكەتنىڭ بىرسى بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ساغلام پىكىر، ساغلام ئىرادە، ساغلام جامائەتچىلىك مۇشۇ ئېڭىنى كۈچەيتىش، مۇشۇ قۇۋۋەتنى تېخىمۇ ئاشۇرۇش ئاساس قىلىنغان بىر ياخشى خەير بىر ئىش بولغانلىقى ئۈچۈن ۋە نۇرغۇن يىراقتىن كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭكى ئالاھىدە مۇشۇنداق پىداكارلىق بىلەن كەلگەن بىر ۋاقىتتا، بۇلارنىڭ ھەم بىزنىڭ ئىستىپادە قىلىشىمىز، بىر-بىرىمىزنى تونۇشۇشىمىز ۋە ئۇ ۋاقىتلىرىمىزنى مەنىلىك بىر شەكىلدە جىددىيەت ئىچىدە، سەمىمىيەت، ئەستايىدىللىق بىلەن بۇ شۇ كۈنلەرنى چىرايلىق ئۆتكۈزۈۋالساق دېگەن ئارزۇ بىلەن مۇشۇ يەرگە يەنە يىغىلدۇق. ئىنشائاللا، بۇ يىغىن سۆھبەتلىرىمىز تېخىمۇ مەنپەئەتلىك بولغاي. قېرىنداشلار، بىز بۇ يىغىننىڭكى يەنە بىر ئالدىنقى مەقسەت غايىلىرىدىن، بىز شەرقىي تۈركىستان خەلقى 67 يىلغا قەدەم قويۇپتۇ ئاسارەتكە، خىتاي ئىشغالىيىتى ئۆتكەنگە. بۇ جەرياندا بىزنىڭ ئەجدادلىرىمىز، ئەزىمەتلىرىمىز ھېچبىر كۈن، ھېچبىر ئاي، ھېچبىر يىلنى مۇجادىلىسىز، تېرىكىشمەي، جىھاد روھىنى تىرىك تۇتقان ھالدا مۇجادىلە بېرىپ كەپتۇ. نۇرغۇن، مەيلى چوڭ كۆلەمدە يا كىچىك كۆلەمدە، يا شەخسىي، يا ئىجتىمائىي شەكىلدە بۇ داۋانى، بۇ بەدەلنى ئۆتەپ كەپتۇ. ھەم بىۋاسىتە تىركىشىش، مۇجادىلە قىلىش ئارقىلىق، ھەم ئۆلىمالىرىمىزنىڭكى تەلىم-تەربىيە، دەۋەت، ئويغىتىش، ئۆگىتىش، ياشارتىش، تىرىك تۇتۇش، يەنى مۇشۇ مەقسەتلەردە بىزنىڭ خەلقىمىز ئىسلام تارىخىدا مىسلى كۆرۈلمىگەن مۇشۇنداق ئېغىر بىر كۈلپەتلىك ھاياتتا قاراڭغۇ پۈتۈن دۇنيانىڭكى خۇددى بىر ئايرىم بىر گلوبۇستا ياشىغاندەك، ئايرىم بىر زۇلقەرنەيننىڭكى تاملىرى ياسىغان سېپىللىرىنىڭ ئارقىدا قالغاندەك، ئاشۇنداق بىر ئېغىر بىر كۈلپەتلىك قاراڭغۇ بىر دۇنيادا ياشاپ، ئۆزىنىڭ دىنىي، مىللىي كىملىكىنى، ئۆرپ-ئادەتلىرىنى، نەسلىنى، نوپۇسىنى، مەدەنىيىتىنى، ئېسىللىكىنى قوغداپ كەپتۇ. بۇ ئاللا تائالانىڭ بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قىلغان نېمەتلىرىدىن، مەرھەمەتلىرىدىن بىرى. بىز باشقا قېرىنداش مىللەتلەر ئورتا ئاسىيادىمۇ كۆردۇق، 70 يىل، 80 يىللىق ئاسارەتتە نەقەدەر ئۇلارنىڭ تەخرىبات ئېلىپ بېرىپ، مىللىي، مەنىۋى، ماددىي ھەر جەھەتتىن ئۇلارنى چىرىكلەشتۈرۈپ، نەسلىنى، تەبىئىتىنى بۇزۇۋەتكەنلىكىنى كۆردۇق. ئەمما ئاللا تائالا بىز شەرقىي تۈركىستان خەلقىگە شۇنداق بىر سەۋدا، شۇنداق بىر غەيرەت، جاسارەت، خۇلۇس ئاتا قىپتىكى، خەلقىمىز شۇنچە 40 مىليونلۇق ۋە 2 مىليون كۋادراتقا يېقىن بىر چوڭ بىر زېمىندا ياشىغان بىر خەلق، شۇنداق چوڭ پۈتۈن دۇنيانىڭ ئەمەنگەن، شۇنداق ۋەھشىي، زالىم بىر كاپىرنىڭ قول ئاستىدا تۇرۇپ، خەلقىمىز ھېچقانداق بىر تاشقى دەستەك، ياردەم ۋە ۋەتەن ئىچىدە ھېچقانداق بىر جامائەت، جەمئىيەت ۋە ئومۇمىي ھەممىنى قۇچاقلايدىغان بىر لىدەرلىك بولمىغان تۇرۇپ، خەلقىمىز ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىپ، ئۆزىنىڭ تىلىنى، مەدەنىيىتىنى، ھەممە نەرسىنى سىستېمىلىك بىر شەكىلدە ئورۇنلاشتۇرۇپ كېتىشى، بۇ پەقەت ئاللانىڭ قولىدىن كېلىدىغان، ئاللانىڭ مەرھەمىتى دەپ بىلىمىز. بۇنىڭغا شۈكۈر ئېيتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ئەمدى ئارتۇقچىلىقلىرىمىز، ئاللانىڭ بىزگە مەرھەمەت قىلغان ئارتۇقچىلىقلارنىڭ سىرتىدا نۇرغۇن كەمچىلىكلىرىمىز بولدى. بۇ قۇللۇق، بۇ ئىشغالىيەتتىن بىزگە مىراس قالدۇرغان جاھالەت، يېتىشكەن ئىنسانلىرىمىزنىڭ ئاز بولۇشى، نۇرغۇن يەنە ياخشى خىسلەتلەرنىڭ يېتىلىشىدا بىزدە جىق نۇقسانلار كۆرۈلدى. ئەمدى ئۇنچىلىكنى ئەمدى ئاللا تائالا ھەممىنى بېرىۋەتسە، مەننە ۋە سەلۋانى تاشلاپ بەرگەندەك ھەممىنى بېرىۋەتسىمۇ، بۇ ئاللانىڭكى زېمىندا ئىنسانلارنى يارىتىشتىكى مەقسىتىنى تولۇقلىمايدۇ. ئەمدى بىزنىڭمۇ قىلىدىغان ھازىرقى تۇرۇپ تاماقنى يېگەندىن كېيىن قاچىنى يۇغاندەك، بۇنچىلىك زەھمەتنى، تىرىشچانلىقنى كۆرسىتىش، نۇقسانلارنى تولدۇرۇش، ئىسلاھ قىلىش سىلى بىزنىڭ ۋەزىپىمىز. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، بىز تارىخىمىزدا كۆرگەن، ئاڭلىغان، ئوقۇغان پۈتۈن مۇجادىلىدە كۆپىنچىسى ناھايىتى شەرەپلىك بىر مۇجادىلە بولغان بولسىمۇ، مەغلۇبىيەت بىلەن ئاخىرلاشقان ۋە ياكى ئىنسانىي زايانىڭكى ئەڭ كۆپ كۆرۈلگەن بىر تارىخىي ئۆتمۈشىمىز بار. تا يېقىنغىچە. بۇنى كۆرگەندىن كېيىن بىز ئىنسان يېتىشتۈرۈشنىڭ، يېتىشكەن ئىنسانلارنىڭكى سانىنىڭ كۆپ بولۇشىدىكى بۇ ئېھتىياجنى تونۇپ يەتتۇق ۋە مائارىپ جەمئىيىتىنى شۇ ئاساستا قۇرغانتۇق. يەنى بۇ شوخلىتىش ئۈچۈن، تۇخۇم ئېتىش ئۈچۈن ئەمەس، شۇ ھەممىنى قىلدۇرالايدىغان، ئوقنىمۇ ئاتالايدىغان، بومبىنىمۇ ئاتالايدىغان، ئايروپىلاننىمۇ ئۇچۇرالايدىغان، دۆلەتنى ئىدارە قىلالايدىغان، سىياسىي سەھنىدە، ئىلمىي ساھەدە، ھەر ساھەدە ھېچكىمگە ھېچ يول بەرمەيدىغان بىر ئەۋلادنىڭ يېتىشىشى ئۈچۈن ۋە ئۆزىمىزنىمۇ بىللە يېتىشتۈرۈش ئۈچۈن بۇ ھەرىكەتنى باشلاتتۇق. ۋە شۇنىڭ بىلەن بىرگە بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشى، يۇقىرىدىكى كەمچىلىكلەرنى تولۇقلاش، بۇ پەقەت مائارىپ جەمئىيىتىنىڭ ئىشى ئەمەس. شەرقىي تۈركىستان داۋاسى بىر جەمئىيەتنىڭ، بىر تەشكىلاتنىڭ مىراسى ئەمەس، ھەم بىر جامائەت، بىر جەمئىيەت بۇنى ئۆزى يالغۇز، ھەتتا بىر نەسىلمۇ تۈگىتىپ بولالمايدىغان چوڭ ئېغىر بىر مەسىلە. ئۇنىڭ ئۈچۈن بارلىق ئوخشىمىغان پىكىردىكى، ئوخشىمىغان ئىسىمدىكى جەمئىيەت، جامائەت تەشكىلاتلارنىڭ ھەممەيلەننى چېكىدىغان، تارتىدىغان بىر ماگنىتى بولغان ئوخشىشىش، بىزنى بىز بىلەن يېقىنلاشتۇرىدىغان ئامىللارنى، نۇقتىلارنى ئىزدەپ تېپىپ، مۇشۇنى كۈچەيتسەك، ئىنشائاللا، ھەممىدىن بىر خىل فورما كىيمىسىمۇ، ئوخشىمىغان فورما بىلەن، ئوخشىمىغان بىر باغچىنىڭكى چېچەكلىرى، گۈللىرىگە ئوخشاش، ئوخشىمىغان پۇراق، ئوخشىمىغان رەڭ بىلەن، ئەمما باغچىنى گۈللەندۈرىدىغان مۇشۇنداق بىر ھەرىكەت بولۇپ، ئىنشائاللا، بۇ ئىككى ئەسىر جەريانىدا مىللىتىمىزنىڭ بېشىدا جەريان ئېتىۋاتقان بۇ قاراڭغۇ زۇلمەتنى يوق قىلىش ئۈچۈن ھەممەيلەن بىردەك تىرىشايلى دەپ، بىر-بىرىمىزنى تەپمەستىن، خەنجەرلىمەستىن، يىقىتماستىن، قول-قول تۇتۇش ئۈچۈن بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنى قويدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇچرىشىشنىڭ ئىسمى قېرىنداشلىق. ئەمما بۇنىڭكى بەزى ئىدارىي كەمچىلىكلەر، يىغىن جەريانىدىكى كەمچىلىكلەرنى ئەلۋەتتە قوبۇل ئېتىمىز، ئەمما كۆپلىگەن خەيرلەر ئوتتۇرىغا چىقتى. مەن ھېس قىلغانلىرىمنىڭ ئىچىدە، بىزدىمۇ بۇ يەرگە كەلگەنلەرنىڭ ئىچىدە قۇرۇلتايدىن ئادەملەر بار، مائارىپ جەمئىيىتى، باشقا-باشقا تەشكىلاتلاردىن، باشقا-باشقا چۈشەنچىلەرگە ئىگە بولغان، نورمالدا بىرسىنى بىر سۆۋەتكە سالغىلى بولمايدۇ دېگەن كىشىلەرنىڭ ھەممىسى بۇ يوغان سۆۋەتكە سىغدى، قېرىنداشلىق سۆۋىتىگە سىغدى. ھېچكىم يامانلىشىپ قالمىدى، خاپىلىشىپ قالمىدى. بۇنىڭ نەتىجىسىدە بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارالاشقان بىر ۋەزىيەتتە نۇرغۇن ئىجابىي ۋە مەنپىي ۋەزىيەتلەر شەكىللەندى. بۇنىڭ ئىچىدە تەشكىلاتلار ئارىسى دىيالوگ، بىر-بىرى بىلەن سۆھبەتلىشەلەيدىغان، ئۇچرىشالايدىغان، بىر يەرگە كەلسە خاپىلىشىپ، ئۇرۇشۇپ قالمايدىغان، قول سىقىشىپ، ئىسسىق كۈلۈمسىرەيدىغان نۇقتىغا كەلدۇق. بۇ يالغۇز مائارىپ جەمئىيىتىنىڭكى تىرىشچانلىقى بىلەن مائارىپ جەمئىيىتىنىڭكى ئالاھىدىلىكى ئەمەس. بۇ مۇشۇ يەرگە قېتىلغان كىشىلەرنىڭ سەمىمىيىتى، ھەممە ئادەمنىڭكى تەرى قېنىنى تۆككىنى، مۇشۇ يەرگە سەمىمىيەت بىلەن مۇشۇ يەرگە يىغىلغانلىقى ئاللاھنىڭ دەرگاھىدا قوبۇل بولغان بولسا كېرەككى، بۈگۈن ناھايىتى ياخشى نەرسىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مەيلى ئۆتكەن قۇرۇلتاينىڭ ئارىسىدىكى بەزى بىر توقۇنۇش، ئېگىز-پەسلىكلەردە شۇلارنىڭ ئارىسىنى ياخشىلاپ، خىتايغا كۈلكە يولاپ بەرمەسلىك، خىتاينى خوش قىلماسلىق ئاساسىدا نۇرغۇن تىرىشچانلىقنى قىلىنغان بولسا، مۇشۇ سۆھبەتلەرنىڭكى، مۇشۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭكى نەتىجىسىدە ئومۇمىي ئاساسىي مىللەتنىڭ مەنپەئەتى ئاساسىدا ھەرىكەت قىلىش ئېڭىنىڭ يۈكسەلگەنلىكىنى يېقىندا كۆردۇق. ۋە يەنە باشقا سەزگۈر خىزمەتلەردە، جەپھەلەردە، جەڭگاھلاردا بولۇۋاتقان قېرىنداشلارنىڭمۇ كۆپىنچە ئۇچلۇق پىكىرلىرى، بەزى خاتا چۈشىنىشلەرنىڭمۇ ئاستا-ئاستا ئوڭشىلىۋاتقانلىقى، تۈركىستان ئىسلام مەدەنىيىتى، تۈركىستان ئىسلام داۋاسى ئاساسىدا پىكىرلەرنىڭكى يېقىنلىشىۋاتقانلىقىغا سەۋەبچى بولۇۋاتقان ئامىللار نېمە دېسە، مۇشۇ قېرىنداشلىق ئۇچرىشىشى ۋە مۇشۇنىڭغا ئوخشىغان مۇشۇ روھنى يايغان ھەرىكەتنىڭكى تەسىرىدىن كۆپلىگەن ياخشىلىقلارنى كۆرۈۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز، مەن يۇقىرىدا بىراز بۇ قېتىمدا كۆپ يېڭىدىن كەلگەن قېرىنداشلىرىمىز بار، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن. مەلۇم تۈنۈگۈن ئۈرۈمچىدىكى ھادىسە سەۋەبىدىن كۆپلىگەن قېرىنداشلار يەنە كېلەلمىگەنلەر بار، ئۇستازلار. بۇ قېتىمقى بىزنىڭكى تېمىمىز ناھايىتى ياخشى بىر تاللانغان دەپ قارايمىز، چۈنكى جىق ئىزدەندۇق. ھەر قېتىم قىلغان چاغدا كۈنىمىزدىكى ۋەزىيىتىمىز، خەلقىمىزنىڭ ئەھۋالى، تاشقى سىياسەتنى كۆزدە تۇتۇپ ئېھتىياج بولغان ماۋزۇلارنى، تېمىلارنى تاللاۋاتىمىز. بۇ قېتىمقى تېمىمۇ ئىنتايىن شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە ساغلام پىكىر، فىكىر سەلىم، يەنى ساغلام پىكىر ۋە توغرا ھەرىكەتنىڭ ئەھمىيىتى دەپ قىسقىچە ساغلام پىكىر ۋە توغرا ھەرىكەت تېمىسىنى ئالدۇق. بۇنىڭ تارماقچە، شاخچە ماۋزۇلىرى بار. يەنى بۇ بىر ئىنساننىڭكى ئائىلىسىنى ياخشى قامداپ، ياخشى ئىشلەپ، تۇرمۇشىنى بېقىپ، بىر ئۆمۈر ئائىلىسىگە بېقىشى ئۈچۈن ئۇ كىشىنىڭكى ئەقلى، ھوشى، تەن سالامەتلىكىنىڭكى جايىدا بولۇشى، شۇ ئائىلىنىڭكى ياخشى بېقىلىشى، ئەۋلادلىرىنىڭكى قوغدىلىشى، تەربىيەلىنىشى، گۈللىنىپ ياشاپ، نەسىل-نەسىلگە ئېرىشىشىگە ۋەسىلە بولغانغا ئوخشاش، بىر داۋانىڭمۇ مەنزىلگە يېتىشى ئۈچۈن جىق قازالىغا، ھادىسىلەرگە جىق دۇچ كەلمەسلىكى ئۈچۈن، دۇچ كەلگەن ھالدا ئاز زەرەر بىلەن، ئاز زىيان بىلەن كۆپ پايدىنى ئالغان ھالدا يانداپ ئۆتەپ، ئاتلاپ ئۆتۈشى ئۈچۈن، بۇ جامائەتنىڭ، بۇ كارۋاننىڭ بېشىدا بۇنىڭ ئىدىيىسىنىڭ ساغلام بولۇشى، پىكرىنىڭ ساغلام بولۇشى، تۇتقان مېتودلىرىنىڭكى، ئىستراتېگىيە پىلانلىرىنىڭكى ئەپچىللىكى، تەدبىرلىك، پاراسەتلىك بولۇشى مۇشۇ نەرسىلەرنىڭ مۇھىم بولغانلىقى ئۈچۈن بۇ تېمىنى تاللىدۇق. ئىنشائاللا، كۆپلىگەن قېرىنداشلار مۇشۇ ھادىسە تۈپەيلى تۈركىيەگە كېلەلمەي قالغان يا ۋىزا ئالالماي قالغانلار بولدى. ئەمما لېكىن بىز بۇ يىغىننى ئاقساتمايمىز، ئىنشائاللا. بۇ تېمىلارنى سۆزلىگەن كەم قالغان قىسمىنى، تېما ئىگىلىرى كەلمەي كەم قالغان قىسىملىرىنى، ئىنشائاللا، بۇ تېمىنىڭ ئۆزىنى، بۇ يەردە بىز ھېلىقى يوغان-يوغان گۈمبەزدەك ماۋزۇنى چىقىرىپ قويۇپ، ئىككى-ئۈچ ئادەملا گەپ قىلىپ، ھەممە ئادەم ھۆگىدەپ ئاغزى قايرايدىغان شەكىلدە ئەمەس. ھەممەيلەن مۇشۇ يەرگە چىققان ھەممە كىشى ئوخشاش سۆز ھەققى بار بولغان شەكىلدە، بۇ مەسىلىلەر بىزنىڭ تەقدىرىمىزنى، كەلگۈسىمىزنى بەلگىلەيدىغان دەرىجىدە بىر مۇھىم ماۋزۇلار بولغانلىقى ئۈچۈن، بۇ يەردىكى قېرىنداشلارغا كەڭ كۆلەمدە ئىنشائاللا پۇرسەت بېرىلىدۇ. ھېچكىم تارتىنماستىن، چېكىنمەستىن پىكىر بايان قىلىپ، مۇزاكىرە شەكلىدە تېخىمۇ باي بىر شەكىلدە ئۆتكۈزىمىز. ئەسلىدە بۇ يىغىن تەرتىپاتىنى ئۆتكەن يىلقىغا ئوخشاش مۇنداق تۆت چارچە جۇمىلاق قىلىپ، ھەممە ئادەم يۈز-يۈزگە قايرىشىپ تۇرۇپ، ھەممە ئادەمنىڭ ئالدىدا بىر مىكروفون بىلەن قىلاتتۇق. ئەمما ما تۇتقان يېرىمىزدە بىراز ما قېتىم خاتالىشىپ قېلىپ، ما يەر بىراز زال چوڭ ئەمەسكەن. ئۇ شەكىل قوللاشماي قالدى، ئەمما فېئىلىي جەھەتتىن بۇنىڭ تەتبىقاتىنى يەنە ئاشۇ شەكىلدە داۋام قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا قېرىنداشلار بۇ ماۋزۇنى كۆرگەن ھالدا ھەممەيلەن پىكىر پۈكۈپ قويغان پىكرىمىزنى بىراز قاينىتىپ شۇغاشتۇرايلى كاللىمىزدا. مەن بىراز ئۇزىراپ كەتتى، مەن شۇنداق بولسىمۇ يېڭىلا، يېڭى قېرىنداشلار بار. مۇشۇ كامپ جەريانىدا، قۇر 8 يىل جەريانىدىكى ئاساسىي تېمىلارنى بىر ئەسلىتىپ ئۆتۈپ كېتەي. بۇنىڭ ئىچىدە بىرىنچىسى، 2009-يىلى قىلغان ئۇچرىشىشىمىزدا تۇنجى قېتىم بولغانلىقى ئۈچۈن بىز قېرىنداشلىق دېگەن ئۆزىلا بىر تېما ئىدى، قېرىنداشلىق. ئۇنىڭدىن كېيىن قېرىنداشلىقنىڭ ئەھمىيىتى يۇقىرىدا مەن دېگەن ماۋزۇنى ئاساس قىلغان ھالدا قىلدۇق. ئىككىنچى قېتىملىقتا مۇشۇ مۇھاجىرەتتە بىزنىڭكى ئاسان ئېرىپ كېتىدىغان بىر تەرەپلىرىمىز بارلىقىنى ھېس قىلدۇق. ئاسان ئېرىپ، ئاسسىمىلياتسىيە بولۇۋاتقان بولغانلىقتىن، تۈركىيەدە تۇرساق بالىلىرىمىز تۈركچە گەپ قىلىپ، ئەمما ئۆزىنىڭكى تېگىمىز بىر بولغان بولسا، ئەمما شەرقىي تۈركىستان بىلەن بولغان نەسلىمىزنىڭ شەرقىي تۈركىستان مۇجادىلىسى بىلەن، داۋا بىلەن بولغان مۇناسىۋەت ئىرتىباتىنىڭ كېسىلىشىگە سەۋەبچى بولىدىغان ئامىللارنىڭ بىرسى ئىكەن. مۇشۇ يەرلىك تىلنى ئۆگىنىپ، ئۆز تىلىنى ئۇنتۇش، ئۆرپ-ئادەتلىرى، يېزىقلىرى، ئۇ يەردە چىققان كىتابلىرىنى ئوقۇيالماسلىق، بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز بىلەن بالىلىرىمىزنىڭ راھەت بىر شەكىلدە مۇناسىۋەت ئۆتكۈزەلمەسلىكى قاتارلىق نۇرغۇن نەرسە بۇ چەت ئەلدە كۆرۈلۈۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىرىنچى تەھدىتنى ئەۋۋەل قېرىنداشلىقنى قىلغان بولساق، ئىككىنچىسى بۇنى تۈگىتەيلى دەپ، مۇشۇ تىل، ئۆرپ-ئادەت، مەدەنىيىتىمىزنى قوغداش توغرىسىدا نۇرغۇن قارارلار ئېلىنىپ، بۇ توغرىدا جىددىي ھەر يەردە مەكتەپ يەسلىلەر ئېچىلىپ دېگەندەك، بۇنىڭ كۆرۈنەرلىك بىر پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. ئۈچىنچىسى، ئۈچىنچىسى، مۇشۇ ھەمكارلىشىش بولۇپتىكەن، جەمئىيەتلەر ئارىسىدا تەلىم-تەربىيەدە، تەشۋىقات ۋە ئاخبارات ساھەسىدە، ئىقتىسادىي ساھەدە ھەمكارلىق ۋە ئىقتىسادىي ئىگىلىك تىكلەش، دىنىي دەۋەت ۋە سۆھبەت يىغىن ئۇيۇشتۇرۇشتا ھەمكارلىشىش، يەنى بىر خىل پىكىر ۋە ئېتىقادنى قوغدىغان ھالدا. ئاندىن بەشىنچىسى، ئىسلاھات ئېلىپ بېرىش دەپتۇق. ئىسلامىي ئىسلاھات، يەنى ئېتىقادىمىزغا سىغىنىپ چىقىۋالغان يات قاراشلار، ئازغۇن پىكىرلەرنى ئىسلاھ قىلىش ۋە شۇنىڭ بىلەن بىرگە سىياسىي تەشكىلىي ئاپپاراتىمىزنى، پىلانىمىز پالان مۇشۇنى ئىسلاھات قىلىش، تەشكىلاتلىرىمىزنى جانلاندۇرۇش قاتارلىق ئىسلاھات ئۈستىدە. ئالتىنچى قېتىملىقى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دۇچ كېلىۋاتقان تەھدىتلەر ۋە ئۇنىڭ ھەل قىلىش چارە يوللىرىنى مۇزاكىرە قىپتۇق. يەتتىنچى قېتىم خەلقئارالاشقان شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ئىستراتېگىيىسى دەپ بۇ توغرىدا ناھايىتى ياخشى ئاكادېمىك شەخسىيەتلەر كەلدى، ناھايىتى ئوبدان مۇزاكىرىلەر بولدى. بۇ قېتىمقى يۇقىرىدا دېيىلگەندەك، سەككىزىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭكى شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە ساغلام پىكىر ۋە توغرا ھەرىكەت. مەن پەقەت بۇنىڭكى توققۇز دانە تارماق تېمىدىن تەشكىللىنىدۇ، بۇنى دەپ ئۆتەي. بۇ ئانا تېمىنىڭ ئۆزىمۇ بىرىنچى تېما، شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ساغلام پىكىر ۋە توغرا ھەرىكەت. ئىككىنچىسى، ھەرىكىتىمىزنىڭ ئىسلامىي، ئىسلامىي ئېتىقاد ۋە پىكرىي يۆنىلىشىدە ئوتتۇرا ھاللىق، ۋەسەتىيەتنىڭ ئەھمىيىتى. چۈنكى بۈگۈن دۇنيا يالغۇز ئۇيغۇر مۇسۇلمانلار ئەمەس، پۈتۈن ئۈممەت مۇشۇنداق ھەر خىل بۇزۇق پىكىرلەر بىلەن چىرماپ، توغرا يولىمىز چېچىلىپ كېتىۋاتىدۇ، نۇرغۇن زەرەر، زەھمەتلەرگە. خەلقىمىز، ئۈممەت بۇ قاراڭغۇلۇقتىن چىقىش ئاياقتا تۇرسۇن، بۇنى قۇتقۇزىمىز دەۋاتقان كىشىلەر بارغانسېرى بۇ ئۈممەتنى پاتقاققا تارتىپ ئەكېتىۋاتقان 30-40 يىللىق بۇ ئىسلامىي ھەرىكەتلەرنىڭكى نەتىجىسىدە دائىم بۇ ئۈممەتنىڭ بېشىغا دەرد ئۇلاشتىن باشقا ھېچقانداق بىر نەرسىنى تۆھپە قوشالمىغانلىقى ئۈچۈن بۈگۈن ئۈممەت، مۇسۇلمانلار ۋە ئىسلامىي ھەرىكەتلەر ئۆزىنى ئۆزى بىر ھېسابقا جىڭغا سېلىپ قىلىۋاتقان ئىش، بۇ قۇرئان سۈننەتكە ئۇيغۇنمۇ، ئەقىل مەنتىققە، ئەقىل پاراسەتكە، بۇ مۇسۇلمانلارنىڭ ئۈممەتنىڭكى چىقىشىغا، قۇرتۇلۇشىغا ۋەسىلە بولىدىغان بىر نەتىجىلىك خىزمەت بولۇۋاتامدۇ يوق؟ بۇنى كۆزىتىش نۇقتىسىدىن بۇ ماۋزۇ تاللاندى. ئۈچىنچىسى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدىكى ئىنكارچىلىق ئېڭىنى ئاغدۇرۇپ تاشلاش. بۇ ئىنكارچىلىق بىرى شەرقىي تۈركىستان شۇنچە چوڭ دۈشمىنىمىز بار يەردە، چەت ئەلدىمۇ يوللىرىمىز توسقۇنلۇق تىكەن بىلەن زىننەتلەنگەن بىر يولدا ئالدىمىزدا كۈتۈپ تۇرسىمۇ، بىزنىڭ خەلقىمىز دۇنيادىكى بۇ قالايمىقانچىلىقلاردىن نېسىۋىسىنى ئېلىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى، بۇ مۇجادىلىمىزنى ئىسلامىي داۋا ئەمەس دەپ، بۇنىڭ يولىنى توسايدىغان، ئۆزىمىزنى ئۆزىمىز دۈشمەن قىلىپ، يولىمىزنى، كۆۋرۈكنى پاچاقلاپ تاشلايدىغان ھەرىكەتلەر كۆپەيگەنلىكى ئۈچۈن، ئۆزىنى، مىللىي كىملىكىنى، دىنىي كىملىكىنى، داۋانىڭكى مەشرۇئىيىتىنى ئىنكار قىلغانلارغا ئاساسەن ئىنكارچىلىقنى يوقىتىش دەپ بۇنى تاللىدۇق. تۆتىنچىسى، ئىسلامدا جىھاد ۋە دۆلەت بەرپا قىلىش، قۇرئان ۋە سۈننەتتىكى بۇنىڭ ھەقىقىي ماھىيىتى، يەنى بۇ جىھاد نېمە؟ ئاندىن دۆلەت قۇرۇش مەسىلىلىرى بۈگۈنكى ئەڭ بازارنىڭ قىزىدىغان تېمىلىرىنىڭ بىرى. بۇ مەسىلىلەردىكى ئەھۋاللار ئىنشائاللا مۇزاكىرە شەكلىدە ئۆتىدۇ. بەشىنچىسى، زامانىمىزدا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى داۋاغا، مۇشۇ مۇجادىلىمىزگە توغرا ۋەكىللىك قىلىۋاتامدۇ؟ بۇنى مۇزاكىرە قىلىمىز. ئالتىنچىسى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە تېخىمۇ ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قايسى يول ۋە مېتودلار بىلەن ئالغا ئىلگىرىلىشىمىز لازىم؟ يەتتىنچىسى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە لوببىچىلىقنىڭكى ئەھمىيىتى توغرىسىدا. سەككىزىنچىسى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئارىسىدا بىر-بىرىگە ماسلىشىش ۋە ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى ئاشۇرۇشنىڭ ئەھمىيىتى. توققۇزىنچىسى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە مېدىيا تەشۋىقاتنىڭ رولى. مانا مۇشۇ توققۇز تېما، ئىنشائاللا، مۇشۇ قېتىمقى سەككىزىنچى ئۇچرىشىشىمىزنىڭ ئاساسىي تېمىسى. ئاللا تائالادىن بىزگە كۈچ-قۇۋۋەت، غەيرەت، تىلىمىزنىڭ يېشىلىشى، راۋان بولۇشى، قەلبىمىزنىڭ ئوچۇق بولۇشى، پىكرىمىزنىڭكى چوڭقۇر، پاراسەتلىك بولۇشىنى تىلەيمىز. نەتىجىلىك بىر نۇقتىغا كېلىپ ئايرىلىشىمىزنى ئاللا تائالادىن ئۈمىد قىلغان ھالدا ھەممەيلەنگە تەكرار رەھمەت ئېيتىپ، سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. بىراز ئۇزارتىپ قويدۇم. 8 يىللىق بىر پائالىيەتنىڭ بەھس قىلغانلىقى ئۈچۈن بىراز ئۇزاراپ كېتىپ قالدى، خاپا بولمايسىلەر. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.